دوستو، اگر آپ امیر ہونا چاہتے ہیں اور خود کو 2025 تک کاروں اور لینڈ کروزروں میں دیکھنا چاہتے ہیں تو قطرے سے ویڈیو تے بریک ماریے گا اور ڳالھ کوں پورا سݨیے گا۔ دوستو، کجھ بھراواں کوں پتہ ہوسی تے کجھ کوں کونا پتہ ہوسی بھئی، ہک G1 garlic lesson آئے جیڑھے پچھلے سال کافی کساناں دیاں زندگیاں بدل کے رکھ ݙتیاں۔ اگر تہاݙے کول ٹائم، زمین تے پیسہ ہے تے آپ رہندے ہو تے اطلاع اچھی ڳالھ ہے جو اگر آہدے ہو ساݙے کول پیسہ ہے تے ٹائم کونی، میکوں 2-4 کروڑ دا بیج گھنا ݙیو، میں رہنا ایگریمنٹ پہلوں کر گھنساں۔ برادرانہ مشورہ نے، اگر تہاݙے کول پیسہ ہے تے پیسے کوں انویسٹ کرݨا چاہندے ہو، تھوم تیار ہو ڳئے، بہتر ہے اس دفعہ تھوم گھن کے رہو، اڳلے سال کروڑاں چ کھیݙسو، کروڑاں چ۔ اگر تساں خود رہندے ہو، حساب میں کر ݙینا، لکھ دا بیج گھنسو، 30 لکھ دا بیج بݨسنے۔ ہا کم دی ڳالھ، تھوم وچ مختلف نسلاں آ ڳئیاں نے، گھندا ٹائم دھیان کرائے جا، بس صرف 2 منٹ ہی کال کر کے میں توں ہک نمبر G1 دی نشاندہی کرا گھنے۔ اگر میری اے ݙتی ڳئی برادرانہ انفارمیشن تہاکوں پسند آئی ہے، حوصلہ افزائی واسطے خبر کوں لائک کر چھوڑے تے خبر کوں اپݨے کسان بھراواں تک وی شیئر کر ݙیوے تاکہ ہر بھرا کول میݙا رابطہ نمبر پہنچ ونڄے۔ دوستو، وت اے تھوم گھندا ٹائم تاکہ ہر بندے کوں بندہ اوریجنل مال دی معلومات تے ݙے سڳے۔